السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا پیارا من موہݨا محمد ذیشان تے نک نیم ہے شانی خان تے تہاݙا جو لالو کھڑے تھیا محمد ارشد۔ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل شریف زادے۔ سب توں پہلے ساݙے چینل شریف زادے کوں سبسکرائب چا کرو، ولا کریندے سے اپݨی ویڈیو کوں سٹارٹ۔ اڄ دی ویڈیو ٻہوں زیادہ خاص تے انٹرسٹڈ تھیوݨ والی ہے۔ سب توں پہلے ٹائم تھی چکے 5:30، 6 the time تھی چکے تے تساں موسم ݙیکھو، بڑا ہی زیادہ خوبصورت بݨ چکے۔ اے ہݨ فل تیز اندھاری ہئی، اندھاری ہݨ تھوڑی ڈم تھی ڳئی ہے تے بدل شدل آندے پئن۔ انشاءاللہ امید تاں ایہے ہے پئی کہ بارش آویسی۔ دوستو، اڄ اساں ویڈیو کوں تھوڑا جیہاں انٹرسٹڈ کرنے اور مزہ آ بݨاوݨے۔ انشاءاللہ ضرور۔ تے امید ہے کہ بارش آ ویسی کہ ساݙا دل خوش تھی ویسی، گرمی دی جیڑھی تپش ہے او بالکل ہی کم تھی ویسی، کیونکہ ویسے بھی گرمی تھوڑی ختم تھی ڳئی اور ٻہوں سکون موسم تھی ڳئے۔ ایہے ڳالھ ہے، کیونکہ صبح بڑی زیادہ حبس ہئی پئی، لڳدا ایہے ہے کہ شام تئیں کوئی بارش وغیرہ آسی۔ اے موسم تساں چیک کرو، بدل وغیرہ بڑے گہرے بݨ چکے ہن۔ امید ہے پئی کہ بارش انشاءاللہ آ ویسی۔ ہݨ بھائی ہوݨی the phone ہے کہ چوک اعظم فل تیز بارش ہے پئی، 1 گھنٹے توں بڑی تیز چھوہے آلی۔ امید ہے پئی کہ اتھاں وی ہݨ آ ویسی بارش۔ ایہے ڳالھ ہے نا، کھلدا کیوں ہے؟ تے ایݙو ساݙے پیارے تے من موہݨے بھرا سڄݨ، ایݙو ݙیکھو ساݙی پراݨی گیم کھیݙدے ٻیٹھن گدھے۔ اے رونق لائی ٻیٹھن ٻاہروں، ساݙا دل خوش تھیندا پئے، کیونکہ اساں جیڑھے ویلے چھوٹے ہوندے ہاسے، اساں وی ایہا گیم کھیݙدے ہاسے۔ تے پہلے اے گیم دا سین تساں چیک کر گھنو۔ ماشاءاللہ، اے کیڑھی گیم ہے یار؟ چدھے کیڑھی؟ رنگا۔ ہاں، اے آہدے پئن کہ اساں رنگا کھیݙدے ٻیٹھے سے۔ تے ولا اساں وی چلو انہاں نال گپ شپ لیندے سے تھوڑی جئی تے کھیݙدے سے۔ اوندے توں پہلے اساں عصر دی نماز نہ ادا کر گھنوں۔ بالکل ایویں۔ تے اساں ویندے سے عصر دی نماز ادا کریندے سے۔ او کیونکہ ساݙی جیڑھی مسجد ہے پئی، تہاکوں پہلے پتہ ہے کہ او شہید تھی چکی ہے۔ پہلے وی ویڈیو دے وچ اساں ݙکھا چکے سے۔ بالکل ایویں۔ تقریباً 7 توں 8 مہینے تک او شہید تھی ڳئی ہے۔ ماشاءاللہ ول او تعمیر اوندی جاری ہے، ہݨ تعمیر تھی ڳئی ہے۔ تے اڄ پہلی دفعہ عصر دی اذان اتھاں آئی ہے، کیونکہ اکثر زیادہ تر تعمیر تھی ڳئی ہے، تھوڑا بڑا کم ہوندا، باقی او آہستہ آہستہ تھیسی رہندا۔ تے پہلی دفعہ اڄ اتھاں اذان آئی ہے، ماشاءاللہ۔ تقریباً کتنے مہینے بعد اساں پہلی نماز پڑھدے پئے ہیں؟ پہلی نماز نہیں، اساں پہلے نمازاں گھر پڑھدے سے۔ مطلب ہے کہ مسجد دے وچ۔ 7 توں 8 مہینے تک اساں مسجد وچ نماز پڑھݨ نہیں آئے، ساݙے محلے دی مسجد ہے پئی، او شہید تھی ڳئی۔ سامݨے تساں ݙیکھو تعمیر جاری ہے، حالی وی تعمیر جاری ہے پئی۔ اساں کہ اڄ پہلی دفعہ اذان آندی پئی ہے تعمیر شدہ مسجد دے وچ، تے ونڄوں اساں پہلی نماز ادا کروں، نماز عصر۔ ماشاءاللہ سین تساں چیک کرو، اے سیڑھیاں نال ویندیاں پئن، اے اندر رنگ وغیرہ تھی ڳئی ہے ماشاءاللہ۔ تے اے ایندا اندر برآمدہ ہے۔ حالی دا کم اتھاں جاری ہے، اتھاں مطلب ٹوٹیاں وغیرہ لڳݨیاں۔ اے سامݨے اتھاں واش روم کھڑے، اتھاں ٹوٹیاں وغیرہ لڳݨیاں حالی، تے اُتے وی کم تھیوݨے حالی۔ ماشاءاللہ حالی مطلب نماز پڑھݨ جوڳی بݨ ڳئی ہے۔ چیک کرو تساں، اے دروازہ ہے۔ ماشاءاللہ سامݨے الماریاں بݨائیاں ڳئیاں خوبصورت جیہاں، لائٹنگ وغیرہ۔ تے اے ساݙی مسجد ہے، محلے دی چھوٹی جئی مسجد ہے پئی۔ تے حالی بقایا سیلنگ وغیرہ اتوں تھیوݨی، او انشاءاللہ بعد ہی تھی ویسی سیلنگ وغیرہ۔ نماز پڑھݨ جوڳی تھی ڳئی ہے نا، ساݙے واسطے ایہو ہی کافی ہے۔ کافی ہے پیا، کیونکہ پہلے بندہ تقریباً اڄ توں 6، 7 مہینے تھی ڳئے، اساں مسجد نماز کونا ادا کریندے ہاسے، اساں گھر ادا کریندے ہاسے۔ بالکل ایویں۔ لیکن اللہ دا شکر ہے اڄ مسجد نماز پڑھݨ جوڳی تھی ڳئی ہے، اڄ اتھائیں انشاءاللہ نماز ادا کریندے سے۔ تے پنج وقت دی نماز انشاءاللہ اڳوں تے اتھائیں ادا کریسوں۔ بالکل ایویں۔ ایہے ڳالھ ہے نا، چلو اساں نماز عصر ادا کر گھنوں۔ الحمدللہ نماز عصر تاں ادا اساں کر گھدی ہے۔ تے موسم وی بڑا دلچسپ، ٻہوں خوشگوار یار، دلچسپ موسم ہے، بندہ آہدے اتھائیں انجوائے کرے کھڑا، سین چیک کرو موسم دا۔ تے ہݨ ویندے سے یار، تھوڑی چدھے کھیݙ نہ گھنوں، پراݨے دماغ تازہ تھی ویسی۔ یار چھوٹے لا تاں بڑے کھیݙدے ہاسے چدھے بنٹے وغیرہ، اگر تساں کھیݙن تاں تساں کمنٹ ہی لازمی ݙسائے۔ میں تاں یار میں ٻہوں زیادہ کھیݙدا ہامی، میرے اپݨے نا پورے پورے بوتلاں بھریاں پیاں رہندیاں ہن بنٹیاں دیاں، چدھیاں دیاں، ٹھیک ہے نا؟ لیکن ہݨ جݙاں دے وݙے تھئے سے، اے چیز اساں چھوڑ ݙتی، کیونکہ وݙے ہݨ دماغ تھوڑا جیہا ایکٹیو تھی ڳئے۔ بس آکھی ݙیسو۔ چیک کرو تساں۔ ساکھی رہندے وے۔ اوئے۔ اے ٻالاں دے حال ہن یار، ساکھی کھݙاؤ چا یار۔ چلو یاداں تازیاں تھی ویسن۔ اے ٻال کھݙیندے پن ساکوں۔ کریندے پاسے، کیا ماحول بݨدا پیا۔ چل پگ پہلے۔ میں پگدا پہلے۔ چل پگ، پگ۔ اے سائیں۔ اے سائیں۔ ہاں۔ پہلے میں ہاں۔ میں ہاں۔ پہلے شانی ہے۔ کشے دی بربادی تھی ڳئی ہے یار۔ اوئے۔ ہاں، اتھاں ہی۔ کیا ہے؟ او ہنڈا تھی ڳئے۔ چل۔ چلو وت پڳو، او وت کرو۔ ول پڳو۔ جی، شانی جیت ڳئے۔ میں جیت ڳیا ہاں سمجھ۔ جی ہاں۔ چل، چل۔ ارشد ہے۔ ہک نکل ڳئی ہے۔ ہاں، ہک نکل ڳئی۔ ݙو نکل ڳیا۔ نہیں، توں نواب بݨدا پیا ویں۔ تیں کسے دسا کھیݙدے کون۔ او گھٹ تھا۔ الحمدللہ، ٻالاں نال اساں کھیݙ گھدے، بڑا ہی دل خوش تھی ڳیا، کیونکہ پہلے تاں زمانے اساں کھیݙدے ہاسے، اے چدے چدے بوتلاں وغیرہ بھریاں پیاں رہندیاں ہن، لیکن جݙاں دے وݙے تھئے سے، ہوش سنبھالے سے، اساں کون سے کھیݙدے، لیکن اڄ اساں کھیݙے، بڑا ہی دل خوش تھی ڳیا، چدے کھیݙے سے، بنٹے کھیݙے سے، تے کھلݨ ݙے، جیڑھے لوک کھلدن، کھلݨ ݙے انہاں کوں۔ ہلکی بارش شروع تھی چکی ہے، الحمدللہ، پتلی پتلیاں کݨیاں آندیاں پئین۔ اڄ ٻہوں خوشگوار موسم ہے۔ اساں تہاکوں وی آکھسوں کہ تساں انجوائے کرو اور ٻہوں ہی مطلب کہ انجوائے کرو اور سفر کرو، کیونکہ اساں تے کہیں ونڄ نہیں سڳدے، اساں تاں غریب بندے ہیں، گھر کھڑے ہیں تے۔ تے اس موسم کوں انجوائے کریندے پئے سے، بڑی تیز ہوا چلدی پئی ہے تے آندھی چلدی پئی ہے، بڑا ہی خوشحال موسم ہے پیا۔ تے ایں خوشحال موسم دے وچ کیا؟ اے عمر بھائی اے جو ساݙا عمر بھائی آ ڳئے۔ انہاں نال تاں ساݙی ملاقات تھئی ہوئی ہوسی، ماشاءاللہ۔ بڑے اچھے انسان ہن پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دوستو، اے آپ کو جو سبسکرائب کرنا ہے۔ سبسکرائب کرو، بڑے اچھے انسان ہن۔ اچھا جی، اچھا۔ روزی روٹی بات۔ امید ہے پئی کہ ہݨے فل تیز بارش ہوسی، کیونکہ بدل تساں چیک کرو، بڑا ہی تیز دار بدل آ ڳئے۔ تے اڄ دی ویڈیو تے تساں ݙیہدے پئے ہوسو کہ میں عینک پاؤندا پاتی کھڑا۔ میں کہ چلو اڄ خوشحال موسم ہے پیا، تھوڑی جی رونق بݨ ونڄے، تھوڑی جی چینجنگ ہووے ویڈیو دے وچ، اس وجہ کن میں اڄ عینک کونا پاتی کھڑا۔ ٹینشن گھنݨ دی ضرورت کونی، انشاءاللہ نویں ویڈیو دے وچ جس ٹائم آسوں ولا عینک دے نال ہی آسوں اساں۔ تے مغرب the time ہی تھی چکے اذان دا، ہݨ عصر دی اذان آئی ہے، نماز ادا کیتی سے، ہݨ وت مغرب دی اذان ہی آندی پئی ہے، انشاءاللہ ویندے سے مغرب دی نماز ادا کریندے سے۔ تے اڄ خوشحال موسم دے وچ اساں گھر آلیاں کوں آکھیا کہ ساݙی فرمائش دے تے نا بریانی بݨائی ونڄے، تے گھر آلے بریانی بݨیندے پئن، انشاءاللہ اوکوں ولا راتی انجوائے کریسوں، اوکوں وی کھاسوں، کیونکہ خوشحال موسم ہووے تے ایندے وچ کراری چیز زیادہ مزہ کریندی ہے۔ ماشاءاللہ۔ الحمدللہ رات دا کھاݨا آ چکے۔ ایندے وچ اساں تہاکوں پہلے میں ݙسا چکا ہے کہ اساں اپݨی فرمائش دے اتے اچھا موسم دی وجہ کن اساں بریانی بݨوائی ہے۔ اے بریانی ہے پئی تے نال گوشت سالن ہے پیا تے نال روٹی ہے پئی تے نال کچی لسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ کھاݨا کھا گھنوں اساں رات دا۔ الحمدللہ رات دا کھاݨا اساں کھا گھدے تے ٹینشن تھی ڳیا سے، بڑا ہی دل خوش تھی ڳیا۔ کیونکہ اڄ ٻہوں ہی زیادہ اچھا تے پیارا موسم ہے پیا، جیندی وجہ کن ساݙا دل بڑا ہی زیادہ خوش تھی ڳیا۔ بالکل ایویں۔ کیونکہ اینجھا موسم ہووے تے اݙوں کراری چیز نہ بݨی پئی ہووے، اے تاں لڳدا ہی نہیں۔ کیونکہ اینجھے موسم دے وچ نا کراری چیز زیادہ ہی مزہ کریندی ہے۔ اساں اس ڳالھوں گھر فرمائش تے بریانی بݨوائی ہئی تے ماشاءاللہ بریانی ٹیسٹ کر گھدے، نال گوشت ہئی پیا، او وی فلی طور تے ٹیسٹ کر گھدے۔ اس اینجھے بارش والے موسم کوں بڑا ہی زیادہ انجوائے کیتا۔ ساݙے کن تاں باقاعدہ تھوڑی بارش آئی ہے، کروڑ تے چوک اعظم ہن تے بڑی تیز ہی بارش آئی ہے۔ پتہ نہیں ساݙے گناہ زیادہ ہن کیا ہن، لیکن ول وی اللہ دا شکر ہے پیا کہ موسم بڑا ہی اچھا بݨ ڳئے، کیونکہ گرمی دا موسم او ختم تھی ڳیا، ہݨ ماشاءاللہ سردیاں دی آمد شروع ہوئی پئی۔ تے امید کریندے سے ساݙی ویڈیو تہاکوں ٻہوں ہی زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ساݙے چینل شریف زادے کوں سبسکرائب چا کرو۔ ملسوں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔